السلام عليڪم ورحمة الله وبرڪاته. وعليڪم السلام ورحمة الله وبرڪاته. سائين هي ڳجهارتن وارو پروگرام هلي پيو جيڪو مچ ڪچهري ان چينل مٺي ٿر جيڪو سائين سيد مير محمد شاهه جو چينل آ ان مٿي اسان حاضر اڄ آهيون ۽ سائين جن جي اوطاق ۾ سائين هي جيڪو علائقو ملڪ آ اهو ماروي جو آ. بيشڪ. دل چوي پئي ته شاهه صاحب جيڪو ماروي جي باري ۾ جيڪي ڏور چيا آهن جي. اتان شروع ڪريون ڪو ته هي ضروري پيا جنهن جي هنڌ تي ويٺا آهيون. بلڪل. هي ماروي جو ٿر آ. شاهه صاحب فرمائي پيو. ته اڄ پڻ اتر پار ڏي ڪارا ڪڪر ڪس، اڄ پڻ اتر پار ڏي ڪارا ڪڪر ڪس، وڄون وسڻ آيون ڪري لعل لبس، پرين جي پرديس ۾ مون کي مينهن ميڙيا. وري شاهه صاحب فرمائي پيو، اڄ پڻ اتر پار ڏي ڪڪر ڪئي چوٽي. واهه. ڇا ٿيو مندائي تي مينهن جي کيوڻ نه کوٽي. بيشڪ. آء لالڻ موٽي گهوريا رسڻ ڏينهڙا. سائين ماروي پنهنجي اباڻن لا سڪندي هئي. ظاهر شاهه صاحب جون ته نظرون ٻئي پاسي آهن پر ظاهري ماروي آ. وري شاهه صاحب فرمائي پيو، اڄ پڻو تر پار ڏي ڪڪر ٿو ڪري. روضي پاڪ رسول جي پلٽيو پٽ ڀري، او وڄن ساڻ وري ته منهنجو سنگهار نه سک ٿئي. واه سائين واه، واه مولانا شير محمد واه. سائين جن جي اوطاق ۾ حاضر آهيون 2024 دسمبر جي اڄ 2 تاريخ آهي. جي هائو. هي اڱاري جي رات هي پروگرام هلي پيو اسان ٿر جا ماڻهو ۽ اسان جا ڀائر جيڪي ڪڇ کان آيا آهن اهو ڳجهارتون ٻڌائين پيا. ماشاء الله ڏاڍو سهڻو پروگرام هلي پيو وري به ڳجهارت وارن کي آهي ته وري ڳجهارت ميدان ۾ اچڻ ڏيو. محمد گجاس ڏي. چئي وڻ وڃي ڙي ميان عمر سومرا ڪپڙو نه رهي ڪو مون کي آڻي تو ات گاجن ۾ هئي ڙي ميان عمر سومرا. واه. واه شيخ. واه سائين واه. ڀاڳ ڪو نه رهي ڀاڳ سر نه رهي. ور نه رهي ڦري اٿيا. جتي وڻ وڃي ڙي ميان عمر سومرا ڪپڙو نه رهي ڪو مون کي آڙي تو ات گاهه جن ۾ هئي ڙي ميان عمر سومرا. واه. ڪو بڊ وڃي ڙي ميان عمر سومرا ڪو مور وڃي ڙي ميان عمر سومرا. ڀڻ وڃي ڙي ميان عمر سومرا. مري وئي. واه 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 سائين واه واه. وڻ ڀڻ ڪپڙي جو پٺيو. نالو وٺ نالو. چاچي عاقل. جي. شاباش شاباش. واه سائين واه. گاهه جو ڇوڙ. جوري هن ادا گذار جتي وڻ وڃي ڙي ميان عمر سومرا ڪپڙو نه رهي ڪو مون کي آڻي تو هت گاهه جن ۾ هئي ڙي ميان عمر سومرا. جليل بابا جليل. جتي ڀڻ وڃي ڙي ميان عمر سومرا پٺيا نه رهي ڪو مون کي آڻي تو هت وڇوڙن ۾ هئي ڙي ميان عمر سومرا. واه سائين واه واه محمود واه. وڻ جا ته ٿيا منهن ڪاٺ جون ڪن مال جي ٿيا ته ڪپڙ جا ٿا ڪن. واه. مائي وٺي مائي کي چيو ته وڃي ٿي ملڪ تي جي مون مٿي مارو جو ڪو ناراض ٿيا ته ڪاوڙون پيا ڪن. وڻ جا ڏٺا منهن ڪاٺ جون ڪن مال جي ٿيا ته ڪپڙ جا ٿيا ڪن. وڻ جا ڏورا ڪاٺ جون ڪاوڙون مال جي ڀيري ڪپڙ جو مارو. وڻ جا ڏٺا منهن ڪاٺ جون ڪن مال جي ٿيا ته ڪپڙ جا ٿا ڪن. جي ڏورئون ڏٺا منهن ڪاوڙون پيا ڪن جي ڀيري ٿي ٿيا ته مارا ٿا ڪن ته پوء مارا ٿا ڪن. واه واه چاچا عاقل واه. سهرجانند عمر سومرا هي پاڻي جو اسان وٽ ناهي مال تنهنجي کي ڇا ڪريان هي نالو ئي اسان وٽ ناهي. وري چئو. سهرجانند عمر سومرا هي پاڻي جو اسان وٽ ناهي مال تنهنجي کي ڇا ڪريان هي نالو ئي اسان وٽ ناهي. دڙڪا نه ڏي ميان عمر سومرا. داٻا. ٿاٻا. ڊپ نه ڏي عمر سومرا. بند نه ڏي عمر سومرا. واه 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 چاچا عاقل واه. شهر جا نه عمر سومرا هي پاڻي جو اسان وٽ نه آهي مال تنهنجي کي ڇا ڪريان هي نالو اسان وٽ نه آهي. شهر جا بوتانا پاڻي جو بند مال جو ڀاڳ نالو رزاق. شهر جا نه عمر سومرا هي پاڻي جو اسان وٽ نه آهي مال تنهنجي کي ڇا ڪريان هي نالو اسان وٽ نه آهي. جي بوتانا نه عمر سومرا هي بند اسان وٽ نه آهي ڀاڳ تنهنجي کي ڇا ڪريان هي رضا اسان وٽ نه آهي هي رضا اسان وٽ نه آهي. واه واه ابراهيم درس واه. واه سائين. جتي نالي مارس تنهنجي ول مٺي سورن ڪپڙي ۾ ٿي عرض ڪريان نالا هو ذاتين. واه. او جل جلي مارس تنهنجي. ڪاهل ڪيس سورن. واه واه چاچا واه. واه سائين واه واه چاچا عاقل واه. چتي نالي مارس تنهنجي ول مٺي سورن ڪپڙي ۾ ٿي عرض ڪريان نالا هو ذاتين چتي محبت مارس تنهنجي ڪاهل ڪي سورن راهي ۾ ٿي ريهون ڪريان هو لائق نه ٻاروچ. واه واه. سٺو ڪريو کڻي جڏي. رکي ڪڪ ڪاٺن تي ذاتن ڪڏايا جيري يعني ڪي وڏو سجن. بگاڙ سجن سين سجن سين تازي سجن تازي رانگون ڪڪ سين سجن بگا ڪن منهنجو ڏا ڇوڪري. ڌڪڻ ڌڪڻ جبلو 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 نرو 100 100 مٿو ڇوڪريو ڏيندو سين سجن قهر سجن قهر رکي ڪڪ ڪاٺن تي ذاتن ڪڏايا جيري يعني جيئن وڏو سجن. تو وٽ آهي. واه مٺال واه. جڏهن مومل سومل کيل ڪندي نه، جڏهن منهن تان پلو لهي ويندو مور ۾ ڪاڪ به ڪندي، مور ۾ جيڪو روز ويٺا چڙهندا اوجاس تي. تڏهن شاعر چيو ته رکي ڪڪ ڪاٺن تي ذاتن ڪڏايا جيري ان جي مرو سجن ڪڪ جو سڻ ڪاٺ جي صندوق ذات راٺوڙ جيري جي اوها ان جو چنو مرو روچ. رکي ڪڪ ڪاٺن تي ذاتن ڪڏايا جيري ان جي مرو سجن پوء مرو سجن تي رکي سيڻ صندوقن تي رمايا راٺوڙ جو انهي جي اوهان تي چنا پٽ روزن پوء چنا پٽ. واه واه چاچا عاقل واه. ڀلو سگڙ ڀلو. ڪل ڪامڻي سومرا جر ڪاٺ وکر هوتا ذات کي نائون ڪي شهر کيان پوء عورت جو کڻي وڃي ذات جن کي ڏيان. پني مارن پنوارن کي نياپو ڏورا پو ڏيان. مارن تي واه واه سمار واه. واه سائين واه واه سمار. ماري جو ڪل ڪامڻي سومرا جر ڪاٺ وکر هوتا ذات کي نائون ڪي شهر کيان پوء عورت جو کڻي وڃي ذات جن کي ڏيان. ڪاٺ جو سر دريا جو اوسر ذات جا حملاڻي شهر چيزاپور ذات جا مارو عورت مام. چڪل ڪامڻي سومرا جر ڪاٺ وکر هوتا ذات کي نائون ڪي شهر کيان پوء عورت جو کڻي وڃي ذات جن کي ڏيان. چ مام جيئڙي ميان مر سومرا تون سر نه سر هوتا لاڻيون کين آئون ڪي تنهنجون چيزا پوريون ڪيان پوء خير جو قدم کڻي وڃي پنهنجا مارو مرڪايان. واه واه سگڙ ذليل واه. شهرون عورت سارم سٽجن ۾ هوء تنهن کان پوء آئون پکي گاهه ڪندس عمر سومرا پوء پکي گاهه ڪندس عمر سومرا. واه چاچا سائين پکي طوطو پکي ڪوئي ڪوئي سٽ جا بند پکي آڙي ڏورا پا سٽ جا. پکي جو حدود هنج هنجر ٻاٻيو ٿورانڊو ٽوڙو روڏو ڪانگ ڪرنار ڪوئل ڪبوتر. واه ٻچا واه شابس. واه شير واه. متا ملا. متا ملاري آڙي ابابيل چوندو وڃن. ڀورو پکي ڀورو. پکي جو ڪارو پکي باز ڪمانگر. باز. ڪارو ڪمانگر چئبو. ڪانگ پکي ڪانگ. ها وري گيارڙا. مور پکي مور. شهرون عورت سارم سٽجن ۾ هوء تنهن کان پوء پکي گاهه ڪندس عمر سومرا پکي گاهه ڪندس عمر سومرا. پرمار پينگهن پينگهن ۾ هجي پنجڙن ۾ هجي. ڪو وس ڪو وس. کائي ڍء ڪندس آرام ڪندس. وري چئو. شهرون عورت سارم سٽجن ۾ هوء تنهن کان پوء آئون پکي گاهه ڪندس عمر سومرا پکي گاهه ڪندس عمر سومرا. تنگ تنگ تنگ. عورت ماء ڀيڻ ادي ماء ڪ ڀيڻ ڪ ادي. تنگ ڪنديس ڀنگ ڪنديس. پٽ جا امدا سمدا ٽور جوڙا. سٽ جا ڍيرا. سٽ جا گونتيا گونتيا تن. ڪچا پڪا تندڻ تندڻ سٽ جا. ميڙيا. تنگ تنگ سٽ جا تل تل. سٽ جا ڏوريا. سٽ جا وٽ گرايو گرايو. وٽ وٽ. سٽ جا مهرا. ڌاڳا ڌاڳا سٽ جا. ڏورا ڏورا. سٽ جا ڏيئا. تندڻ تندڻ. سٽ جا ڪچا ڪچا پڪا سٽ جا. رنڊو رنڊو سٽ جا. مون عورت ساريم سٽ جن ۾ هوء، آئون به ڪنهن لوء، پکي گاهه ڪندس عمر سومرا، به پکي گاهه ڪندس عمر سومرا. او چٽ ڪندس عمر سومرا چٽ. جا جھڻ ساريم سومرا. پکي گاهه ڪندس. قتلام ڪندس قتلام. قتلام ڪندس. پکي پکي به آهي. پکي هڪ هڙيو ٻه ٻه ٽي بڙ ٽي ٽينٽياري چار چتو پنج پاڄل ڇهه ڇاپاڪو ست سانهه اٺ آڙي نو ندارو ڏهه ڏوهيل 11 يگارو 12 ٻوڙي 13 تتر 14 چتو 15 پاڄل 16 سانڀاوو 17 ساهه 17 سانهه 18 آڙي 19 عقاب 20 ويو. بچي وئي. بچي وئي. ڳيرو پاريبو هد هد ڳيرو پاريبو ڪبوتر پاريهل ڪووس ڪار ڪڻڇي هد هد باز شتر مرغ. پکي ٿورانڊو ٿورانڊو. هتان ڄاڻو وارو ڪرو. شهرون عورت ساريم سٽ جن ۾ هوء، آئون به ڪنهن لوء، پکي گاهه ڪندس عمر سومرا. جھانگي ڪوٽ بند ۾ مون جھانگي سانگي مارو مٽ اباڻا ڏوٿي ڏاڏاڻا مارو ساريم سرتيون سهيليون هڪ جيڏيون ساريم. بندن بندر ۾ ڪوٽن ۾. لوهه ڇا ٿي ڪوٽ چئي جنجير چئي لوهه جو لوهه جو گهڻ چئي لوهه جو گاريو چئي ٻاريو چئي واريو چئي. شهرون عورت سارم سٽ جن ۾ هوء، آئون به ڪنهن لوء، پکي گاهه ڪندس عمر سومرا، به پکي گاهه ڪندس. ثابت ڪندس. شهر عرب، ايران، مصر، ملتان، ترڪي، رياض، اجاريو، جدي کي، جونجهار، هند، سنڌ، هيرون لڳيون، ڪرم ڪيا، ڪلتار، ڪڇ، ڪڪراڙو، ڀڄ، پورب، پڇم گڍ، گرنار، جوناگڍ، وڳو، ولايو، رتل ديرو، رتي، رم، رمڪي بازار. اڃا بچي؟ شهر ميڙ، ميڙ، ميڙ شهر ميڙ. ها سڄي ڪر سڄي ڪر. شهرون عورت سارم سٽ جن ۾ هوء، آئون به ڪنهن لوء، پکي گاهه ڪندس عمر سومرا، شهر مٺي عورت مامڪ، سٽ جي ڄار، پکي چڙي ۽ گاهه جي چونڊ. مارئي چيو ته شهرون عورت سارم سٽ جن ۾ هوء، آئون به ڪنهن لوء، پکي گاهه ڪندس عمر سومرا، چي مٺي مان مڪ سارم مر ڄارن ۾ هوء، آئون به ڪنهن لوء، پکي چڙي چونڊي ڏسين عمر سومرا، چڙي چونڊي. ڳجهارت چاچا توهان ٽوڙيل هئي توهان ٻڌي نه. ماء ڀيڻ چئي جڏهن ان جو ته دادا چئي. عمر تو وٽ نعرو نه آهي مارو وڻ مال جو ڪن. عورت تو وٽ نعر عمر تو وٽ نعر نه آهي وارو مارو وڻ مال جو ڪن. ڪون ڀڄنس. وري چئو. عمر تو وٽ نار نه آهي مارو وڻ مال جو ڪن. ڀيرو ڪن. ڀيڻ نه آهي، سڱ نه آهي، پنڌ نه آهي. سانگو ڪن ڀيرو ڪن. پاپڙي ٿو ٻني. مال سانگو سانگو. نار حليما حليما. جوڙو جوٽي. دائي ٻانهي ٻپڙي گولي گوجري. نعيمه، ڪريمه، مومل، سومل. سهجان، شاهه پري. سومل، سومل. ڇورو هوشيار اهي. عمر تو وٽ نار نه آهي مارو وڻ مال جو ڪن نار نه آهي عيدان وڻ جي مڪ مال جو ڪسيرو. عمر تو وٽ نار نه آهي مارو وڻ مال جو ڪن ته عمر تو وٽ عيدون ۽ مارو مڪ سيرو ٿا ڪن. واه مڪ ڪونهي مارو مال ڪسيرو ڪن ائين چئي. مال ڪسيرو ڪن ڪن مڪ سيرو ٿا ڪن. مڪ سيرو ها صحيح. مڪ سيرو ٿا ڪن. ڪٿي ڀڄي وئي. 14 14 14. ذات کڻي ذاتين ۾ وڃي ذاتين کي ڏيندياس. ذات مٿي آئي آ ڪوئي. جت جهنجهڻ چوان پيسڪ چوان بلند چوان بخاري چوان سما چوان سومرا چوان ڪارا چوان ڪلر چوان اوڏ چوان جت چوان جوڳي چوان سامي چوان سانسي چوان لنگها چوان گرو چوان گوري چوان ملنگ چوان آدل چوان ٺڪر چوان ڀيل چوان ڀانگي چوان درس چوان دل چوان ڪانڌ چوان ڪوجڙا چوان وڪيا چوان سعيد چوان بلند چوان بخاري چوان هاشمي چوان. بچي. قادري چوان. بچي. قريشي قريشي جات. بچي. پيسڪ پيسڪ جات. مٽاري جات. بچي. جانجهڻ جا جنجي، جوڻيجا، سما، سومرا، ڌاريجا، دل، راڄڙ، فقير، جوڳي، لنگها. بلند بخاري. ذات کڻي ذاتين ۾ وڃي ذاتين کي ڏيندياس. اهو سڱ سڱ کڻي. اهو حال حوال دل جي احوال وڃي مارن. اهو ڏوراپو نياپو. اهو هوتن جتن بلوچن کي ڏيندس. اهو درد. ادن، ڏيرن، ڀائرن، مامن، ڪاڪن کي وڃي ڏينديس. پل پل جون پرتون خبرون آئون ڏيندس. نينهن نياپي ڏوراپو ڏيندس. ذات يا ٻٻر، ڇڄڙا، ڀٽا. ٻٻر اڙي واه شير واه سونا او سونا تو هت هلي آ وچ ۾ ڏيڪري شو لاء ڪٿي ٿا نمبر ڪٿي سيو پيا آهن. جڏهن مارئيء عمر وٽان اجازت گهري ته مون کي هاڻ موڪل ڏي آء پنهنجي ملڪ وڃان. مارئي چيو اتي ڌنڌو عمر چيو اتي ڌنڌو ڪهڙو ڪندين؟ سر عمر کي چيائين ته ذات کڻي ذاتين ۾ وڃي ذاتين کي ڏيندياس. ذات جا آهن هڪڙا ڇڄڙا، ٻه آهن ليلڙا، تريا آهن ٻٻر. مارئي چيو اسان جو ڌنڌو اهو آهي ته ذات کڻي ذاتين ۾ وڃي ذاتين کي ڏيندياس. چي ٻٻر کڻي ڇڄڙن ۾ وڃي ليلڙن کي ڏيندياس. واه واه سائين واه واه سگهڙ واه. عورت جو ٿي ايندي سا انسان جو ڪون ڪندي نر نام جو وڃي حاڪماڻو ڪندي. واه واه لقمان واه. حاڪم جو ڪو سلام ڪلام. بچي. وڃي حاڪم جو ڪندياس. عورت ٿي ايندي سا انسان جو ڪون ڪندي نر نام جو وڃي حاڪماڻو ڪندي. سهاڳ ڪين ڪندي. هن ڪالم کان پوء هن ڪالم. بحث شروع ڪريو ته ويٺا آهيو نه ته هاڻ حاڪماڻي ڪريو ٿا. کلي ڳالهه آهي. حاڪماڻي علاوه آئي آهي. علاوه آئي آهي ٻيو ڪهڙو آهي. عورت ڀيڻ ڀيڻ ٿي. عورت جو ٿي ايندياس انسان جو ڪون ڪندياس نر نام جو وڃي حاڪماڻو ڪندياس. ڀيڻ ٿي ايندياس ادي ٿي ايندياس. ڏکي ٿي ايندياس. عورت ٿي ايندياس. عورت جو ٿي ايندياس انسان جو ڪون ڪندياس نر نام جو وڃي حاڪماڻو ڪندياس. اهو خيال خيال ڪون ڪندياس. بچي. ٻيو ور ڪين ڪندياس. بچي. سڱ ڪون ڪندياس پنڌ ڪون ڪندياس. بچي. نڪاح ٻيو نڪاح ڪونه ڪندياس. عورت جو ڪونه ڪندياس. عورت جو ملا جو ڪونه ڪندياس. گونگٽ. عورت جو حجاب. پاسو ڪونه ڪندياس. حيا شرم ڪونه ڪندياس. پڙدو ڪونه ڪندياس. بچي. عورت جي پڳ گهڻي. عورت جو فريب. بچي. برقعو برقعو نخرو ڪوڪرو. بچي. عورت جي سيل کڻي. قبول ڪونه ڪندس بخش ست معاف کڻي ڪونه. ستي کڻي. بچي. عورت جو پاسو. بچي اڃا. آرام ڪونه ڪندس اعتبار وشواس ڪونه ڪندس انتظار ڪونه ڪندس. عورت جو ٿي ايندياس انسان جو ڪونه ڪندياس نر نام جو وڃي حاڪماڻو ڪندياس. اخلاق ڪونه ڪندس. بچي ڇوڪرا. خطرو ڊپ ڊاء ڪونه ڪندياس. ڊڄندي. سک چين کائي ڍؤ ڪونه ڪندس. ننگ. بچي. جي. انسان جو خيال نه ٿي خيال. ننگ ڪونه ڪندياس ننگ پڙدو. حيا شرم. حجاب ڪونه ڪندياس. بچي. تنهنجو هار سينگار. ورڊ ننگ ڪونه ڪندياس. بچي. سيل ته کڻي آهن. پوء هان تنهنجي چڙهي کول. کولي ڇڏ. سائين چي ٿو عورت جو ڪونه ڪندياس عورت جو ڪونه ڪندياس نر نام جو وڃي حاڪماڻو ڪندياس. عورت جو من انسان جو ماڻهو نر نرنا دلبر حاڪماڻو ديدار. چي عورت جو ٿي ايندي انسان جو ڪونه ڪندي نر نام جو وڃي حاڪماڻو ڪندي. چي جا من سان ايندي سا ماڻهو ڪونه ڪندي دلبر جو وڃي ديدار ڪندي. هيڪي پيلو ڪي نوائي ڪون بس. واه واه لقمان واه. پروگرام جيڪو محفل هلي پئي هي چوٿون ڀاڳ جيڪو ڳجهارتن وارو پنهنجي پڄاڻي تي پهتو اچي هاڻ اوهان جي سامهون ڏور ۽ بيتن جو پروگرام انشاء الله چالو ٿيندو. اڃا ڳجهارت هلي. هڪڙو وقت.